ہاں، اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ حضور دے غلامو، محبت نال ہتھاں نوں جھنڈے بݨا کے آکھو، اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ روندیاں کوں آ کے سئیں رنگ لایا تے آکھو سبحان اللہ۔ ایں سوہݨی رات سوارے آیا نبیاں دا سردار۔ ایں سوہݨی رات سوارے آیا نبیاں دا سردار، آیا نبیاں دا سردار۔ عاشقاں نے اپݨے گھر کوں سجایا تے آکھو سبحان اللہ۔ وس پئی کائنات حضور جو آئے، رب ہر مئی کوں چا لال ݙتے۔ سرکار دے صدقے وس پئے ہیں، سئیں ݙکھیاں دے، سئیں ݙکھیاں دے غم ٹال ݙتے۔ جو تھی ڳیا گے جو تھیندا پئے، جو تھیوݨے سب سئیں حال ݙتے۔ جیڑھے نادر ککھ ہن لکھ تھی ڳئے، کر کرم کریم کمال ݙتے۔ ہن سنی میلاد منیندے، منکر ہن فتوے لیندے۔ ہن سنی میلاد منیندے، منکر ہن فتوے لیندے، منکر ہن فتوے لیندے۔ رب جیندا آپ میلاد منایا تے آکھو سبحان اللہ۔ روندیاں کوں آ کے سئیں رنگ لایا تے آکھو سبحان اللہ۔ دنیا دے کہیں سردار واسطے نہیں۔ آکھو حضور دے ناں دے اُتے ہتھاں کوں جھنڈے بݨا کے آکھو، اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ تہاݙی ذات دا سایہ کوئی نہیں، تہاݙے ورگا آیا کوئی نہیں۔ تہاݙی ذات دا سایہ کوئی نہیں، تہاݙے ورگا آیا کوئی نہیں۔ ماہی کوں رب ہے سوہݨا بݨایا تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ۔ ݙو مصرعے حضور دے غلام دی بارگاہ وچ، آقا دا غلام، کملی والے محبوب دا غلام، آکھو مدینے دو منہ کر کے اکھاں وچوں نیر وہا کے جیڑھی صدا ٻیٹھا پیش کریندے، صرف ہک مصرع پڑھ کے اجازت چاہساں۔ اگر تہاݙی توجہ ہووے، حضور دے غلامو، جنہاں دا ایہو ایمان ہے جو زہرا دے بابے دے در تے ونڄ کے غلاماں دے ݙکھ سݨیندن، اوہ محبت نال آکھے، ہتھ کھڑے کر کے آکھے، سبحان اللہ۔ ہاں، دلڑی مونجھی ہے ݙاڈھی، ساکوں در تے سݙاوو، ساݙے درد ونڈاؤ، ساݙے درد ونڈاؤ۔ دلڑی مونجھی ہے ݙاڈھی، ساکوں در تے سݙاوو، ساݙے ساݙے درد ونڈا، ساݙے درد ونڈا۔ دلڑی مونجھی ݙاڈھی ساکوں در تے سݙاوو، ساݙے درد ونڈا، ساݙے درد ونڈا۔ نسے لائق حصہ حساب دے مدنی سئیں، کر آپ وفا ساݙا کوئی کائے نہیں۔ لڄپال تہاݙی سݨ گھندے، خود آپ خدا ساݙا کوئی کائے نہیں۔ ہے واسطہ حسین و حسین دا سئیں، گھنی آپ چھڑا ساݙا کوئی کائے نہیں۔ توقیر دا پاک نبی سوہݨا، لڄپال مٹھا ساݙا کوئی کائے نہیں۔ تہاݙے باجھ میں سوہݨا کیکوں درد سݨاواں، تہاݙے باجھ میں آقا کیکوں درد سݨاواں، ایجھے درداں دے حال کیندے نال ونڈاواں۔ سئیں رویاں کوں آ کے تساں آپ رہاوو، سئیں رویاں کوں آ کے تساں آپ رہاوو، ساݙے درد ونڈا، ساݙے درد ونڈا۔ حضور دا غلام ہے، جیندا ناں اویس ہے، منہ مدینے دو کر کے، اکھاں وچوں نیر وہا کے، حضور دا غلام جیڑھی صدا ٻیٹھا پیش کریندے۔ آخری میری حاضری دے آخری لمحات ہن، ہتھ کھڑے کر کے آکھ سبحان اللہ۔ کیا ٻیٹھا آہدے؟ کوئی مدنی یار دا حال ݙیوے۔ سبحان اللہ۔ لکھ جان ہووے میں تاں گھول ݙیواں، میݙے درد فراق دا حال سݨے، ہک ڳالھ مکے ٻئی چول ݙیواں۔ میݙا حال سݨے دل نال مگی، میں درداں دے دفاتر پھول ݙیواں۔ ہم سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرݨ دے جو تول ݙیواں۔ تہاݙے باجھ میں سوہݨا کیکوں درد سݨاواں۔ واہ واہ۔ ایجھے درداں دے حال کیندے نال ونڈاواں۔ سئیں رویاں کوں آ کے تساں آپ رہاوو، ساݙے درد ونڈا، ساݙے درد ونڈا۔ ہن عیب ہزاراں عمل نی کئی، سرکار دے ناں تے معافی ݙیو، جیندے صدقے ہئی کائنات بݨے، ہوں پیار دے ناں تے معافی ݙیو۔ لڄپالی ہے جے امت دی، لڄدار دے ناں تے معافی ݙیو، توقیر حساب دے لائق نسے، ساکوں یار دے ناں تے معافی ݙیو۔ توڑے مجرم ہاں بے شک، ہاں نوکر تہاݙا، تہاݙے ٻاجھ نبی سئیں، ݙسو کون ہے ساݙا؟ اساں ناویں ہیں تہاݙے، ساکوں ڳل نال لاوو۔ اساں ناویں ہیں تہاݙے، ساکوں ڳل نال لاوو۔ ساݙے درد ونڈاؤ۔